اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو اميد آ توهان سڀ خير خير سان هوندو خوش هوندو آباد هوندو جاٿي به رهندو خوش رهندو آباد رهندو الله توهان کي ڍير ساري خوشيون نصيب فرمائي فرينڊ اڄ اسان جي جيڪا آهي سيريز نمبر آ جيڪا آهي معنی ڇهين ويڊيو هلي ٿي ڇهين معنی سيريز جيڪو آهي توهان ڏسو فرينڊ هن ۾ توهان کي اسان سيکارڻ وارا آهيون اينالائٽڪس جو هي آپشن آهي هڪڙو ان جي سيٽنگ توهان کي ٻڌائينداسين ته هن جي سيٽنگ ڪيئن ٿيندي مڪمل سيٽنگ توهان کي ٻڌائڻ وارا آهيون هي اسان جي وڊيو توهان مڪمل ڏسجو انشاء الله توهان کي هي وڊيو پسند ايندي ۽ اسان جي چينل کي توهان ضرور سبسڪرائب ڪجو هلو اسان هلون ٿا پنهنجي وڊيو جي طرف توهان کي ڏيکاريون ٿا هي وڊيو سڀ کان پهريان اسان هي آپشن اسان هن کي اوڪي ڪنداسين اسان جيئن هن کي اوڪي ڪنداسين ته هتي توهان کي ڪجهه آپشن نظر ايندا توهان کي سمجهايون پيا ته هي آپشن جو ڪهڙو ڪهڙو ڪم آهي ٽوٽل توهان کي سمجهائينداسين هتي ڏسو توهان کي هي ٻڌائي پيو ته توهان جي وڊيو تي جيڪا آهي ايترا ويوز آيا آهن توهان کي ٻڌائي پيو ته هڪ سو پنٽيهه ويوز آيا آهن ۽ توهان جي پروفائل جيڪا معنيٰ جن چيڪ ڪئي آهي تيرهن ماڻهن چيڪ ڪئي آهي ۽ توهان کي لائڪس جيڪي مليا آهن 93 لائڪ مليا آهن ڪمينٽس توهان جو زيرو آهي ۽ ست ماڻهن جيڪا آهي توهان جي ويڊيو کي شيئر ڪيو آهي هاڻي وري اسان اينداسين وري هن جي ڀرسان وري ٻيو آپشن توهان کي ملندو اسان هن کي اوڪي ڪنداسين اسان جيئن هن کي اوڪي ڪيو ته هتي اسان کي پنهنجيون وڊيو نظر اينديون هاڻي توهان ڏسو پيا هتي اسان جي جيڪي وڊيو هيون سڀ معنيٰ نظر اينديون هاڻي هن وڊيو ۾ اسان کي خبر پوندي ته هن وڊيو تي اسان جا ويوز ڪيترا آيا ۽ ڪيتري اسان جي وڊيو ڪاٿي ڪاٿي ڏٺي پئي وڃي سڀ کان پهريون مان هڪڙي هي وڊيو کوليان پيو توهان کي ڏيکاريان پيو معنيٰ مان جيئن هن وڊيو کي آن ڪيو توهان ڏسو پيا ته هي اسان کي ٻڌائي پئي ته ايترو ايترو ٽائيم جيڪو آهي ٽوٽل جيڪو معنيٰ ٽائيم هن ٽائيم تي توهان جي وڊيو جيڪا ڏٺي وئي آهي ۽ هيترو توهان جو واچ ٽائيم آهي هي معنيٰ هيتري توهان جي وڊيو معنيٰ هن پرسنٽ تائين توهان جي واچ وڊيو ڏٺي وئي آهي هي ٽوٽل توهان کي ٻڌائي پيو ۽ هي فالوور جيڪي آهن توهان جا 92 پرسنٽ جيڪي انهن ڏٺي آهي ۽ بغير جيڪي ۽ توهان جي پروفائل کي جنهن چيڪ ڪيو آهي 4% جيڪي آهن ماڻهن توهان چيڪ ڪئي آهي ۽ سعودي ۽ معنيٰ پاڪستان کان ۽ سعودي عربيا کان توهان جا ماڻهو جيڪي ڏسن پيا هي توهان پرسنٽ توهان ڏسي سگهو ٿا ان پرسنٽ تي اسانجي معنيٰ ويڊيو جيڪا هي وئي آهي ۽ هتي پهلي جن ڪئي آهي هي اٺ جيڪي آهن اسانکي لائڪ مليا آهن اهو ٽوٽل توهان کي هي ٻڌائي پئي معنيٰ انالائٽڪس ۾ اهو سسٽم هوندو آهي توهان جو معنيٰ ٽوٽل توهان کي ٻڌائيندي ڪيترا ڪيترا توهان جا فرينڊ آيا آهن هتي هاڻي وري اسان هن کي ڪنداسين بيڪ وري هتي هي آپشن توهان کي ملندو به ڏيکاريان پيو ٿورو صفا اسان کان بيڪ ٿي وئي ته مان وري توهان کي ڏيکاري پيو هاڻي هتي فالوور ڏسو پيا توهان هتي لڳل آهي فالوورس اسان هن کي اوڪي ڪنداسين ته هي اسان کي ٻڌائي پيو ته ڏسو معنيٰ هي ايوريج جيڪا آهي توهان جي وڊيو جي هيئن هلي آهي مٿان کان وٺي هلندي هلندي هو هيس تائين معنيٰ توهان جي وئي آهي هاڻي هيترا هيترا فالوور جيڪي نيو فالوور توهان جي وڊيو جي آيا ۽ ميل فيميل جيڪي توهان جي وڊيو ڏسن ٿا هن پرسنٽ تي 10% تائين معنيٰ فيميل ڏسن ٿيون 99% تائين جيڪو آهي اسانجي ميل جيڪي آهن وڊيو ڏسن پيا ۽ ڪهڙي ڪهڙي معنيٰ ڪنٽري کان توهان کي معنيٰ ڏسن پيا فرسٽ جيڪو آهي پاڪستان کان اسانکي هيترو پرسنٽ ڏٺو پيو وڃي نيپال آهي هيترو ڏٺو پيو وڃي سعودي عربيا آهي يونائيٽيڊ عربيا آهي اسانجو هيترو ڏٺو پيو وڃي اها اسان جي وڊيو جيڪا هن هن ملڪ تائين معنيٰ اسان جي پهچي پئي وڊيو جيڪا آهي ٽڪ ٽاڪ جي هاڻي وري هتي هي اسان کي ٻڌائي پيو ته هن ٽائيم تي توهان جو جيڪو بيسٽ ٽائيم آهي جيڪي توهان جا ڏسندڙ جيڪي هن فرينڊ هن ٽڪ ٽاڪ تي معنيٰ هن ٽائيم تي اچن پيا ڏسو پيا ٽي ٽي اي ايم کان وٺي ويندي ست يارهن ٽي وري ست يارهن توهان ڏسو پيا هن ٽائيم تي ڏيکاري پيو ته هيترا هيترا ويوز معنيٰ جيڪي توهان جا اچن پيا هاڻي منهنجا جيڪي ويوز اچن پيا معنيٰ گهڻي ۾ گهڻا ويوز جيڪي آهن يارهن معنيٰ جي وچ ۾ جيڪو ٽائيم آهي نه معنيٰ ان تي توهان جا معنيٰ گهڻي ۾ گهڻا توهان جا فرينڊ اچن ٿا توهان جو پنهنجو حساب ڪتاب هوندو توهان ڏسو توهان جا معنيٰ ڪهڙي ٽائيم تي فرينڊ معنيٰ ويڊيو معنيٰ جيڪي توهان جا دوست ڏسندڙ آهن اهي اچن ٿا توهان با آساني ان ۾ چيڪ ڪري سگهو ٿا توهان ڪا به ويڊيو شيئر ڪندو توهان کي ان ۾ خبر پوندي ته معنيٰ ڪيترا توهان جا ويوز آيا توهان هن آپشن ۾ توهان ويندو ته توهان کي سڄي خبر پئجي ويندي ٽوٽل توهان جا ويوز معنيٰ ڪهڙي ٽائيم تي اچن ٿا بهرحال بيسٽ ٽائيم جيڪو آهي اهو آهي نائين بجي کان پوء آهي ٽوٽل جيڪو معنيٰ ويڊيو توهان پنهنجي شيئر ڪري سگهو ٿا هاڻي فرينڊ اسان هن کي بيڪ ڪنداسين اسان هن جو آپشن جيڪو آهي تقريبن سکي ويا آهيون هي توهان جو آپشن معنيٰ هتي پورو ٿي ويو وري نيڪسٽ وري اسان وري ٻي ڪنهن ويڊيو ۾ توهان سان ملنداسين انشاء الله هي اسان جي ڪورس توهان مڪمل ڏسجو هن مان توهان کي ڏاڍي مدد ملندي ۽ اسان جي چينل کي توهان ضرور سبسڪرائب ڪجو ٺيڪ آهي فرينڊ اوڪي خدا حافظ.